السلام علیکم، welcome back to new video. اڄ دی ویڈیو عید دے موقع دے اُتے ہے تے اساں ہݨ سارا جانور ڳیا کھڑا ہے، قصائی شصائی آئے کھڑے اپݨے ہن، مطلب گھر آلے۔ ہاں جی۔ قصائی۔ ٻکرا ہے، دھیان کرائے۔ گھر دا ٻکرا ہے۔ ہاں، توں ہتھ رکھوائے نال۔ اچھا۔ ہاں۔ نہیں، نہیں، سوری، میں دا بھی۔ اڳے بݨاوݨے نہیں تھے ٻکرے۔ ارے بابا! چا کے پکا۔ ہاں، چا کے جو کہندے، میں آکھیا بس فی الحال چھوڑ ݙیواں۔ استاد دے بچے؟ ہاں۔ کیہڑے استاد نے؟ غلام شبیر۔ غلام شبیر۔ واہ۔ بس اور منڈے چا، پاݨی منڈے چا۔ ٻکرے دی قربانی تھی ڳئی ہݨ۔ اے صرف لیک آلی۔ سپیشل ݙٹھی رکھݨ گیر پئی۔ ہاں۔ ہݨ او اڳلاں دی واری اس توں بعد۔ او جوڑی دی؟ ہاں، اس جوڑی دی۔ ہک ݙاݙی دے۔ اچھا۔ ہاں۔ ہݨ اے ݙو رہ ڳئے باقی۔ ہاں، اے ݙو رہ ڳئے تے ہاں، بس تقریباً ہک قصاب کو چھوڑا ہے۔ اچھا۔ ہاں۔ نہیں، ہک او، ہک اے۔ ہاں۔ ݙو تے ݙو، چار ہن۔ ہاں، تیں واسطے اس دفعہ اے فی الحال اے ٻکرے آ جانا۔ ہاں۔ تیں واسطے۔ ݙیہدے تاں کھڑے ہو کیݙے اوکھے تھیندے کھڑے، دھوپ وچ بندہ نال کھڑا ہے تے بندہ تپدا کھڑا ہے، منہ کالا تھی ڳیا میݙا۔ ابے سالے، جو میں آکھیا گرمی ٻہوں ڈھڳ ڳئے تے کپڑا شپڑا چا گھنوں، کپڑا ہݨ میں کیتی آیا۔ تے ہݨ ویندے پئے ولا قصائیاں کولے ہݨ کے کریں۔ میں پنچر لیندا پیا میں۔ نہ کھڑو سی تاں پیسے بھرو گے۔ واری تے۔ ہاں۔ جنید ونڄ وڑائی اݙائیں۔ اݙے رشتہ دار ہی نا کرور والے پاسے۔ ہاں۔ ولا آندے تو گھر ونڄ وڑائی۔ سن مقصد دے جنید نا، جنید دے ڄمݨ توں پہلے دا سارا تعلق اس پاسے سی میرا۔ سہی جے نام مجھے جنید آکھے ٻیا کرے میرے دکان تے میں نال کھڑو تھی بھائی۔ دکان تے میرے ہن اگاڑیاں۔ ہاں۔ دھار سی دھار تے میں ہن سا کہنے نا۔ 2 hours later. اے میں ہݨ گوشت ونڈݨ ویندا پیاں، میں آکھیا گوشت ونڈی آؤں ضرورت منداں کوں۔ تے گوشت ونڈݨ ڳئے تے گوشت شوشت ونڈے۔ تے سائیڈاں تساں سین چیک کرو، گرمی وݙی ہے، منہ سڑدا ودے۔ بعد میں گھر آیا تاں قصائی ہک ٻئی لیلے کوں ٹکی بھنی پئے ہن۔ اے ولا ٹکیندے رہن، میں انہاں دی ڳلاں سݨدا رہیاں۔ تے اوکا بوٹی بوٹی کر ݙتا نے پورے لیلے نوں۔ 6.5 hours later. قربانی شربانی کر چھوڑی اڄ تے ہݨ ویلے تھئے کھڑے ہیں، ذلیل تھیندے نے، مسے مسے جان چھٹی ہے۔ تے ہݨ بس ٻاہر ایویں پھردے ودے ہیں۔ تے میں ہݨ ذرا ویندا، ہوا شوا لویندا، ثانی موٹر سائیکل تے ذرا سین ݙکھیندے۔ ہولے ہولے ایݙو سن سیٹ ہی تھیوݨ والا ہے۔ ویل ڈن، تالیاں ہونی چاہیے یار تمہارے لیے۔